زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ڈاٹ ٹی وی ءِ تران مراگش ءِ چاروک ءُ اشکنوکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، چو شما سرپد ات کہ مروچی باندا دنیا ءِ تہا یک سرحالے گردش ءَ انت کہ کرونا وائرس۔ کرونا وائرس یک میان استمانی وبائے منگ بوت ءُ اشت انوں دنیا ءِ 195 ملکانی تہا 118 ملک ایشی اے کرونا ءِ اے وبا ءِ آماچ بوتگاں۔ بلے یک نیمگے اگاں ما چاراں کہ دنیا راستی ءِ سرا ایر ایں ءُ راستی زندگی ءِ نام ایں۔ دنیا ءِ تہا کہ ہرچ علمے ہستیں آ راستی ءِ پٹ ءُ پولا ایں۔ دنیا ءِ تہا ہرچ مذہبے ہستیں آ راستی ءِ پٹ ءُ پولا ایں۔ کجام مردماں، کجام قوماں، کجام وہد ءُ زمانگاں کہ آئی لس مہلوک ءَ، آئی نی رہنما ءُ لیڈر ءُ سرکردہ مردماں کہ راستی ءَ را نہ منتہ، گڑا ہما قوم، ہما راج اور ہما علاقہانی مردم گوں وتی ٹک ءُ قبیلہ آں گار ءُ بیگواہ بوتگاں۔ انوں اے گپ ءِ سرا ما چاراں کہ کرونا وائرس ءِ یک چونیں وبائے، حالانکہ انسانی زندگی ءِ تہا بازیں قسم ءِ وبا اہتگاں، بازیں قدرتی آپات اہتگاں، بازیں طوفان ءُ زلزلہ اہتگاں اور دگہ بازیں جنگ ءُ جدل ہم بوتگاں، بلے کائنات کہ واجہ خدا جوڑ کرتا پہ انسانانی ہاترا کہ انسان کائنات ءَ در بارت اور دراہیں مذہب، ہمے وڑا کہ مئے مذہب بزاں کہ اسلام اور قرآن مجید اوں، واجہ خدا اوں وت گوشی کہ اگاں کسے منی قدرتانی سرا یک قطرہ یا فکر بکن، آ چہ 70 سال عبادت ءَ چہ بہتریں۔ ایشی معنی ایشی کہ انسانی زندگی انسان ءَ را وت پٹگ ءُ پول کنگی ایں۔ انسانی زندگی ہم راستی انسان ءَ را منگی ایں۔ یک نیمگے عقیدہ ایں، یک نیمگے راستی ءُ سائنس اور علم ءُ ایدگہ چیزاں۔ نوں ایشانی درمیان ءَ مروچی ما گپ کناں کہ کرونا وائرس ءِ وڑیں وبا کہ مئے ایش چہ چائنا ءِ شہر اوہان ءَ چہ درہتگ ات ءُ دنیا ءِ درہیں کنڈاں چہ ابید مروچی باندا بلوچستان ءَ تک سر بوتہ اور بلوچستان ما شما زاناں کہ یک انچیں جاگہے کہ اودا بلوچستان ءَ ما شما 21می کرن ءِ تہا حساب کرت نہ کناں کہ ما تنگسی زندگی ءِ بنیادی ضرورتاں چہ زبہر آں۔ مئے تہا بازیں ہما چیز نیست انت کہ دنیا ءِ ایندگہ راجانی تہا، چین ءِ تہا ہستاں، امریکہ ءِ تہا ہستاں، یا کہ ایشاں ما گمیشاں گوں وترا ہچ قسم ءَ ہمدپ ءُ دیم پہ دیم اور کساس ءُ برابر کرت نہ کناں۔ بلے مروچی ما گپ کناں کہ کرونا وائرس ءَ را کہ سائنسی حوالہ گپ بوتگا، میڈیکلی حوالہ گپ بوتگا، فلاسفر ءُ ایندگہ نبشتہ کاراں ہم بازیں وتی گپ جاتگا۔ پہ دومی نیمگا ما چاراں کہ سوشل میڈیا ءِ تہا بازیں تہرانی تہا ٹوٹکا، مت اور ہمے ڈول شرک ءُ پالیں وڑیں چیز بوگا ایں۔ دنیا ایشی ہاترا پریشان ایں، بلے مئے ہند ءُ دمگانی تہا انچو کہ بنگالیاں ہمے کہ تعویذ ءُ گنڈا کناں چی، ہمے شرک ءُ پال کناں۔ گڑا ایشانی کرا ہم مردمانی روگ ہم سک رش کش انت اور باز انت، تو ہمیشانی سرا یقین کنگ اور اعتبار کنگ، بلے چاراں کہ مئے مذہب چی گوشی، مئے مذہبی رہنما چی گوشاں۔ پمیشکا مروچی ما گدان ٹی وی ءِ تران مراگش ءَ آرتا ءُ شمارا سرپدی داں۔ مروچی مئے مہمان تران مراگش ءِ واجہ مفتی محمد آصف صاحب کہ آ یک اسلامک اسکالرے اور جوانیں نبشتہ کارے ہوں ہستیں۔ منتوار واجہ آصف صاحب کہ شما مرچی آہتے مارا شرف دات ءُ مئے دیوان ءَ بہر زو۔ ما ترا بندات ءَ جست کناں کہ شما مذہبی مردم مولوی صاحب کرونا وائرس ءِ وڑیں نادراہیاں منّے یا اناں؟ دومی تو من اے بگوش کہ مئے مذہب ءِ تہا اے وڑیں چیزانی چے حد تک گنجائش ہستیں؟ بسم الله الرحمن الرحيم، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس، صدق الله العظيم۔ شمس الدین شمس صاحب، شہ درساں ساری ما تئی منتوار اوں کہ تو مرچی من اولی سوال شما ایش ات کہ شما مولوی صاحبان اے چیزا منّی یا نہ منّی؟ بچار وبالے یا وبائے یا بیماری کہ کپتہ، چہ یکے منیتی یا نہ منیتی، آ و کپتہ، آئی سرا اہتہ، لہذا مولوی صاحبان بھی انسان، مذہبی مردم بہ بی یا کہ کجام مکتب فکر مردم بہ بیت، تو اے بیماری اہتہ مرچی، تو لازم ایشی نگہداری، چیشی اچی وترا رکھینگ اور احتیاطی تدابیر، انچو کہ میڈیکلی حوالہ ہا ما روزمرہ اشکنگ آیاں، تو ہمے حسابا اگر صاف شفاف دین اسلام ءَ بچارے تو یقیناً مئے مذہب ءَ دین اسلام ءِ تہا اللہ پاک ءِ اور پاکیں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صاف اور واضحیں احکامات ایشی تہا موجود ہیں۔ مثلاً ہمیں یک دو من مثال بدے۔ مثلاً ایشی کہ اے صاف حدیث تہا ہستیں کہ بچے اے وبا اور بیماری طاعون آ زمانہ ہا بوتا، ایشا شروع زمانہ چے ہستیں، انسانانی سرا وقتاً فوقتاً اے وڑیں حالات کاینتیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ دور مبارک بھی اہتا۔ ایشی یک مثال، یک حدیث بلکہ من ترا بیان کنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ کجام علاقہ ءِ تہا کہ اے وڑیں وبائے طاعونے کہ آہت تو باید ہمیشیں، باید نہ بلکہ ضروری ہیں کہ آ علاقہ ءِ مردم پدا چشی مجہاں مریاں۔ اور دومی گپ ایشیں کہ اگر یک علاقہ ءِ تہا نیاہتہ اے بیماری تو آ علاقہ والا بھی آ متاثریں جاگہ ءِ تہا، متاثریں شہر ءِ تہا، متاثریں ملک ءِ تہا انٹر مباں۔ سیدھا صاف الفاظ ہیں۔ مباں یعنی؟ نہ، بالکل مباں۔ جی ہو جوان۔ اچھا، دگہ یک گپے ما اشکتگ کہ مئے مذہب اسلام ءِ تہا یکیں گوشن کہ چوشیں ہچ کنسپٹ یا خیال نہیں کہ بیماری یکی دومی ءَ را بگیتیں۔ اے بابت ءَ تو چی گوشے؟ نہ، بچار، شمزہ، ایشی تہا دو چیز ہیں نا۔ یکے ایشیں کہ تو اے بگوشے کہ الما بیماری گیتیں، ضروری یک مردمے را کہ یک بیماری، اے بیماری ہے کہ گتا، نو ضروری ہے کہ دگر ءَ رگی، تو اے وڑ نہیں، اے ضروری ہے نفی کرتا۔ البتہ اے چیز ہستیں کہ بیماری یکی ءِ دومی ءِ سرا سرایت کرت کن، دومی ءَ را لگت کن، اے بالکل اے چیز ہستیں۔ اور ایشی مطلب ایک مثال دیں تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنت کہ یک ہما وقت یک بیماری بوتا، گرے وڑیں ما بلوچی ءَ گوشاں، کہ اللہ رسول فرمائنت کہ شہ گرا ہنچو پتچے، ہنچو کہ شما کہ چہ شیرا تچے۔ اور دومی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور مبارک ءَ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوں وتی لشکر ءَ یک ملک شام ءَ رہے گئے۔ ٹھیک ہے۔ اور اے رایان اتاں کہ اے صحیح بوتا، اے معلوم بوت کہ اودا آ ملک ءِ تہا یک وبائے کپتا۔ ہما شام ملک ءَ کہ روگ ءَ اتاں شام ءَ، جی۔ جی، جی، ہما ملک ءَ رہے گئے اتاں، وبائے کپتا۔ تو اودا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ را معلوم بو کہ بھئی اودا وبائے کپتا، نوں بیائے مشورہ کناں، پرچہ کہ دین اسلام ءِ تہا مشورہ را بلے یک ٹوہیں اہمیت حاصل ہیں۔ تو ہرچی کہ آئی ہمراہ اتاں، لشکر ءِ صحابی اتاں، تو گمایاں مشورہ کو کہ بھئی نوں چون کنگی ہیں، آ علاقہ ءِ تہا وبائے کپتا، آیا ما اودا بریاں یا کہ مریاں؟ تو مخلوقانی دو رائے جوڑ بو۔ چیزے گو کہ اودا رہگ لوٹاں، ما پرچہ شہ موتا پترساں، موتا چہ مارا ترسگی نہیں، مارا تو ہر حال رہگی ہیں۔ دگہ چیزے مردم انچو گو کہ واجہ احتیاطی تدابیر اختیار کنگی کہ اودا رہگی نہیں، جاگہ کہ وبائے کپتا، پہ زور پرچہ ما وتی دستا مارے ہونڈے تہا مان پہ کناں، تو مطلب ایشیں کہ اودا رہگی نہیں۔ تو الغرض اے متعلقہ گپ صاف نہ ات۔ تو اچانک یک صحابی جلیل القدر عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جاگہ شتگ ات، آ بھی اہت مجلس تہا داخل بو، تاکہ ہمیں بحث و تران چلگ ات۔ تو آ عبدالرحمن بن عوف جست کو کہ شما چی باری مشورہ کنگے، چی گوشگ لوٹگے، چی بوگے؟ تو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائیں کہ بھئی کہ اے متعلقہ کہ اودا کہ وبائے کپتا آ ملک شام تہا، تو ہمے دو فریق جوڑاں، یکی گوشی رہگ لوٹی، دگہ یک فریقی گوشی کہ اودا رہگ نہ لوٹی۔ آیا اے متعلقہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ کوئی حدیث، کوئی روایت، کوئی قول فعل موجود ہے؟ تو عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائیں کہ ہاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا ما اشکتہ واجہ ءِ دپا، دپ مبارک ءَ کہ آ علاقہ ءِ تہا کہ وبائے کپتہ، آ علاقہ ءِ تہا داخل بوگی نہیں۔ تو ہما ملک شام ءِ گورنر کہتے ہیں، ہما ملک شام ءَ کہ اودا رہگی ہیں، ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ آ ملک ءِ گورنر ہیں، آ کہتے ہیں، آ گوشی کہ اتفر من قدر اللہ، کہ مطلب ایشیں کہ شما آیا شہ اللہ ءِ تقدیر ءَ جہگ ءَ رہگ ءَ؟ یہ وبائے کہ ہستہ، بیماری کہ ہستہ، موت کہ ہستہ، درسنے گیتے ہیں۔ تو ٹھیک ہے، اگر شما، اگر آ ملک والا نے گیتے ہیں، اگر اودا ہستہ تو موت تو اللہ ءِ دستا ہیں۔ اگر موت کہ، بیماری کہ، درسیں چیز کہ اللہ ءِ دستا ہیں، گڑا مطلب ایشیں کہ شما پچہ شہ اللہ ءِ تقدیر ءَ جے رہے۔ تو عمر فاروق رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائیں، ہاں، کہ نفر من قدر اللہ الی قدر اللہ۔ ہاں، اما شہ اللہ ءِ تقدیر ءَ جہگ آیاں، لیکن پدا کجا رہگ آیاں؟ پدا بھی اللہ ءِ تقدیر ءِ نگہ رہگ آیاں۔ یعنی اگر میں موت آیگ بھی میں تقدیر ہیں، موت نہ آیگ بھی تقدیر ہیں، باقی جو احتیاطی تدبیر ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں تا، مارا آنی سرا من وان عمل کنگی ہیں۔ مطلب تئی گوشگ ءِ مطلب ایش انت کہ اے احتیاطی تدابیر ہیں کہ ہمے رکینگی ہنر ہیں، ایش معنی دار انت شمئے نزیک ءَ؟ کل معنی دار اور شریعت اسلام ءِ تہا صاف الفاظ ءِ تہا موجود۔ گڑا ایشی انو ایش کہ دنیا ءِ تہا اگہ تو بچارے، ما لہتیں ایشی تر پیش داراں تر فوٹو کہ دنیا ءِ اے مختلفیں جاگہاں، جتا جتائیں جاگہاں کہ اے درہیں جاگہانی سرا ہنو ہمے پوزیشن ءِ سرا کہ ہمے حال ءِ سرا کہ درہائیناں وتی سسٹم بزاں بند کرتا وتی درہ ہما کہ فرض کہ چائنا ہیں یا کہ ایندگہ ملکاں یا کہ لندن ہیں، فرانس ہیں، ہرچی کس کہ آنی جمگٹا یا کہ رشی کشی جاگہ بوتگاں، بند بوتگاں۔ ہنچو ہوں بلوچستان ءِ سرکار ہوں بلوچستانی اسکول بند کرتگ اتاں۔ گڑا شما، شمئے دینی مدرسہ یکے پچاں اور دومی شمئے تبلیغی اجتماع ہوں بوگا ایں، اے بابت ءَ تو چے گوشے؟ یک ما جواب دیگ ءَ ساری یک گپ جنی۔ جی، تو جی۔ دنیا ءِ کار ءَ گوں بلوچستان ءَ فٹ کنے یا بلوچستان ءِ مثال ءَ گوں دنیا ءَ فٹ کنے نا؟ نہ، تو ما اے ساری ءَ ما ہمے گپ ءَ رجا کہ شما اے کرونا وائرس ءَ چی مننے یا نہ مننے؟ اگاں منتے گڑا دنیا ءِ راستیاں ہوں منگ لوٹاں گوں نا؟ نہ، ما بلوچستان ءِ حوالہ گپ ءَ تو خیر، گپ ایش انت کہ جہاں تک آدگہ ملکاں وت پابندی جتا، بالکل ضروری ہیں، میڈیکلی حوالہ بھی اور احتیاطی تدابیرانی تہا، ایشی تہا منع نہ لگی کہ دنیا ءِ تہا کوئی یک مذہبی ایشی مخالفت بکا۔ ٹھیک ہے، اور دین اسلام ءَ اے چیزیں مزنیں حوصلہ افزائی کرتا۔ اور باقی جہاں تک اسکولانی بندش ہم شریں چیزے، اجتماعات بہ بنتیں، بلکہ من تو انو ہمدا وتی اجتماع ءِ جاگہ ءَ ہوں، تو میں بھی اجتماع ختم بوت۔ اور جو ریونڈ تبلیغی مرکز مدرسہ ہیں، آ بھی زی بند بوتا۔ اور پاکستان ءِ یک بلائیں ٹوئیں تنظیم وفاق المدارس ریونڈ ءِ اجتماع بند بوتا انو؟ جی ہاں، واجہ بند۔ مطلب اجتماع چی مراد ایش ہے کہ انو کی یک جوڑی چلگا بوتا، آ بند بوتا، ہر ختم اش کت۔ ٹھیک ہے۔ اور دومی گپ ایش ہے کہ ریونڈ ءِ تہا کوئی 50 ءِ نزدیک ممالک ءِ طالب علم وانگا آیاں، 50 ملکانی طالب علم وانگا آیاں۔ اور باقاعدہ مطلب ایش ہے کہ زی کہ ادا گورنمنٹ ءَ میں اعلان کرتا، ریونڈ والا وتی مدرسہ بالکل کرتا بند۔ اور طالبان تقریباً چھٹی اش داتا۔ باقی وفاق المدارس العربیہ پاکستان ءِ مدارسانی تنظیمی حوالہ ءَ مستر نیٹ ورک ہیں، تو آیاں بھی زی اعلان کرتا کہ مدارسانی بہ بی چھٹی، مدارس بند بباں۔ تو اے ہمیں احتیاطی تدابیر ءِ پیش نظر ءَ آیاں اے قدم چست کرتا کہ احتیاط کنگ لوٹیت۔ اے گڑا تو بلوچستان ءِ گپ نہ جناں، پنجگور ءِ من گپ آں، یا کہ بلوچستان ءِ گپ، اے رائیونڈ ءِ گتاں۔ الگ شمئے مدرسہ پنجگور ءِ یا کہ مکران ءِ یا خاران ءِ یا کہ خضدار ءِ یا اے بلوچستان ءِ تک ہرچی مدرسہ آں، جمعہ ءِ نماز ایں، رش کش ایں، ایشانی بابت ءَ تو چے گوشے؟ انچو کہ انو تو وت گوشت کہ ایدر بند بوتگ، خانہ کعبہ ہوں بند ایں، طواف کہ مستریں جاگہے بوتگ، گوشتگش کہ ما اشکتا نہ یک چنچو حد تک لاجیکل ایں کہ منانک ایں کہ گوشتگ کہ اگر خانہ کعبہ ءِ طواف کہ بند بی گڑا زمین وتی چکر ہوں بند کرنا، اشتاریتی یک انچیں کنسپٹ انسانانی ذہن ءَ تیار کنگ بوتا، پر خانہ کعبہ ہوں بند ایں۔ اور دومی ایش شمئے مدرسہ پچاں، مسیتانی جمعہانی نماز، ایشاں شو چون گڑا ترتیب دئی، رد و بند دئی؟ شمس بھائی، اگر تو یک یک پوائنٹ ءِ سرا گپ جنئے، من ترا یک پہ یک جواب دئیں نا۔ جی، جی۔ بچار، ایمان اللہ پاک ءِ ذات عالی ءِ سرا ایں، بھروسہ اللہ پاک ءِ سرا ایں، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ لیکن ہما اللہ پاک ءَ مارا احتیاطی تدابیر ءِ حکم داتا۔ ٹھیک ہے، باقی ما خیر فی الحال بلوچستان نہ ہوں، من نزانی کہ تنیسی چیکا مدارس بند بوتا یا چیکا بند نہ بوتا، چونکہ ایک اعلان بوتا لازماً آ بند کنا۔ باقی جمعہ حوالہ ما یک گپے گوشیں کہ نماز و خیر ہر حال کنگی، ما شہ نماز اللہ پاک کرا مدد لوٹاں، اللہ پاک تعریف کناں اور نماز بعد دعا لوٹاں۔ البتہ چیزی احتیاطی تدابیر ایش کہ جمعہ خطبہ ساری کہ اے لمبا چوڑائیں وعظ اور تقاریر بنتے ہیں، تو مناسب ہمیش ہیں کہ چونکہ مزنیں علماء کرام بھی گوشتا کہ اگر اے چیز مبیت ہیں تو بھی صحیح ہیں، تو صرف خطبہ شامل بباں، نماز، فرض نماز بوانا جمعہ روچا، باقی جمعہ ساری کے سنتاں، جمعہ بعد کے سنتاں آیاں وتی گسا بوانا۔ اور چنیے گسے سنتانی گسے وانگے ثواب گیشتر ہیں، اگر یکر معلوم ہے کہ واقعی میں گسا وانتش کنی۔ تو ما ہمیشی کہ صرف خطبہ بہ بیتیں جمعہ روچا، باقی وعظ اور تقریر مہ بیتیں۔ ٹھیک ہے، خطبہ بہ بیتیں اور نماز بہ بیتیں، باقی سنتاں نماز ساری بھی یا رندے بہ بیتیں، وتی گساں بوانا۔ جی واجہ، شرمندہ چونکہ شما چارگ ءَ ات گدان ٹی وی تران مراگش ءَ، مرچی مہمان واجہ مفتی آصف صاحب کہ کرونا وائرس ءِ سرا مارا سرپدی دئیگ ءَ انت۔ نوں ما ہمے بابت ءَ کہ ما مذہبی رنگ ءَ اشی تہ چنچو حد تک گنجائش ہست، اشی احتیاطی تدابیر چوناں اور اشی علاج اور رکھینگ ءِ ہاترا چے چے کنگ بہ بیتیں، ہمے بابت ءَ گوں تران کنگ ءَ ایں۔ جی واجہ مفتی صاحب، من ترا دگہ جستے کناں کہ مئے مذہب ءِ تہ یک چیزے ہستے کہ دست ءِ ملارینگ گوں یکے دومی ءَ گوشگ کہ سک ضروری سمجھگ بیت، بلکہ فرضے اوں زانگ بیت۔ پدا گوشگ کہ اے بیماری چہ ہمے وڑیں عملاں چہ یکے دومی ءِ تہا سفر کنت، منی تہا، تئی تہا، آئی تہا، فلانی تہا۔ گڑا اے بابت ءَ تو چے گوشے؟ اے انوں انچوش کہ نمازانی سرا تو گوشتاں، اجتماعانی سرا گوشتاں، اے ہوں یک چیزے مئے تہا ہستیں۔ بالکل، میڈیکلی حوالہ گوشیں کہ چیزے میٹر فاصلہ یا دست ءِ ملارینگ ءَ اے وائرس سرایت کنتیں۔ تو اے شما گپ جت کہ کوئی فرض اور واجب درجہ ایں مصافحہ کنگ، اے وڑیں کوئی گپ نیست ایں۔ شریعت اسلام ءِ تہا بھی مصافحہ کوئی فرض یا واجب نہیں، البتہ تو دومی مسلمان سلام بدے، افشوا السلام بینکم، سلام تو شہ زبان ءَ دات کنے، مصافحہ بھی ثابت ایں، لیکن چونکہ انوں احتیاطی تدابیرانی پیش نظر کہ اے چیز ءَ کہ روک تھام کنگ ءَ آں، تو باید ہمیش کہ مصافحہ مکن اے دوران ءَ۔ اگر مصافحہ چہ اے بیماری ءِ پھیلگ ءِ خطرہ است یکی دومی ءَ را، گڑا من مرچی آن ایئر گوشی کہ مصافحہ گڑا گناہ بیت اے صورت ءَ۔ آ کوئی سنت یا فرض ادا کنگ ءَ نہیں، بلکہ آ گناہ کنگ ءَ۔ اے دوران ءَ کہ مطلب کہ مصافحہ، کہ اگر چہ مصافحہ ءِ وجہ یکی دومی ءَ سرایت کنتیں، گڑا اے دوران ءَ مصافحہ مکن، زبانی سلام بدن۔ اچھا، یکی گوشتگش کہ شما، مئے مذہبانی تہا مذہبی مردم باز اَنت کہ ہمے کہ دم و درود سرا اوں گوشاں کہ ما کرونا وائرس علاج در گہتہ مردمان اود ساری ءَ سوچ، چونکہ مئے مخلوقات چنچو وانندہ نہ، مئے مردم گیشتر مذہبی مردمانی سرا گیشتر عقیدہ کناں، آناں ٹرسٹ و بھروسہ اشتاں۔ تو وت گندگ ءَ کہ سوشل میڈیا ءِ تہا انوں مختلفیں جتا جتائیں علاج در اتکہ مئے ملکانی تہا، بلوچستان ءِ تہا کہ ہمے ملاہانی نیمگا یا کہ ہمے دینی وجہانی مخلوق ایشانی سرا بھروسہ کنگ ءُ آیانی گپاں زورگ ءَ ایں۔ مثلاً ایشانی تہا ہمے اتکہ کہ مطلب اے پیماز ءَ چہ علاجے در کیت ایں، یکے گوشی کہ وضو ءِ وجہ چہ مئے اسلام ءَ چہ گوشتہ چہ وضو دست شودگ ءُ صافیں چیزے، بلے سینیٹائزر ایں وغیرہ ایشانی یوز کنگ ءَ، چونکہ کعبہ شہ زمزم ءَ چہ پاکتریں آپ نے، بلے خانہ کعبہ چہ سینیٹائزر ءَ چہ شودگ بو۔ نوں ایشانی چیز، اے وڑیں چیزانی کہ الکوہل کاں یا کہ ایدگہ چیزاں مخلوقات ہمے ترسگا کہ سینیٹائزر نہ جنی کہ اشتہ بارے الکوہل ماں اے گناہ ایں۔ یا اے بابت تو چی سرپدی دئے بچاروکاں؟ بچار شمزان، ما انچیں جاگہ یے نشتگاں کہ ہر یک چیزے ءَ را، کجام مردمے دستا کہ کپی، کجام چیزے آرا آ وتی حسابا آ چیزے ستی ءَ ناس کن۔ انچو ستی ءَ ناس کن کہ آ چیزے حقائق گار اور گم باں۔ جب تک کہ مردم حقائق ءَ برو سر بہ بی، آ وقت تک مردم باز دور روتیں۔ تو جہاں تک تعویذ، گنڈا، دم، دو، تو زانے، تو خیر منا پرسنلی زانے کہ من تو اے چیزے قائل نہ ہوں۔ من صرف وتی ذاتی حوالہ قائل نہ ہوں، پرچہ کہ منی دین اسلام ءِ تہا اے وڑیں چیز نیست۔ من ایشی وضاحت ءَ کنی کہ پدا رندا یکے بگوشی کہ اے کجام وڑا وضاحت نیست۔ مطلب ایشی کہ تعویذ، ٹھیک ہے، تعویذ گنڈا اور اے چیز چہ منی پاکیں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت نہیں۔ نوں چیزے مردم اے پروفیشنلی کہ ملایاں یا کہ اے کارا کنگ آیاں، تو لازم ہے وتی دندا چلائنا۔ انچو کہ ساری مخلوق را مختلف چیزانی نام سرا مخلوق را لٹگ، پلگ، ورگ آیاں، تو اب دستور جاری کنا۔ باقی سوشل میڈیا دور ہیں، یوٹیوبر آ بھی وتی ویورزانی بڑھانے کے خاطرا اے چیز کاراں۔ پچے شمس بھائی، پاکستان ادا انچی یک جاگہ ہے، ادا ہر چیز ءَ را، کوئی بھی چیز ءَ را سیریس نہ زوراں۔ انو تو گندگ ءَ سوشل میڈیا ءِ تہا اے کرونا ءِ باری ءَ چقدر مطلب ایش کہ ایشرا جوک بنائینتا، ایشرا مذاق بنائینتا، اے نہ زاناں کہ کوئی بیماری اے، کوئی آفت اے، کوئی عذاب اے مئے سرا آہتا، بلکہ منا افسوس تو اے بو کہ منا، بلکہ ما وت اشکت کہ کوئی ایشی سرا کوئی بلوچی گانے بھی جوڑ بوتا۔ پشتو ابھی منا پٹھان سنگتی سوب بھی سنا کہ کرونا، کرونا، برے پٹھان، پٹھانی گانا جنگ ات کرونا ءِ سرا، ٹھیک ہے۔ تو جب یک چیزے کہ ما سیریس نہ زوراں اور انکا سینس ءِ جند نے تو مردم چی گلگ بگا؟ تو اے چیز آپ شہ بنا لڑدیں، مطلب کوئی بھی محکمہ سیدھا نے، من نوشی کہ منی اللہ تا یک خرابی ہستیں، باقی کس سیدھا نے۔ اوور آل بیچارے درسیں تا ہر جاگہ ہستیں، ہر یکی وتی دکانداری ءِ چمکائینی ءِ خاطرا ادا ہرچی کرت کاں۔ جی ہو، اے و درستانی تہا است۔ ما صرف وتی یعنی اے بابت گپاں کہ مئے جندے کہ ما بلوچستان ءِ واسطہ ہمے واسطہ گپاں اور یا کہ ما وتی مذہب ءِ ہمے واسطہ گپاں۔ بلے دومی نیمگا بچارے کہ اگاں تو ہندوان اگاں بچارے یا کہ ایشاں اے دومی مذہب کہ ہر چیز است، ہر کس وتی وتی وڑا ہمے وڑیں چیزاں کہ ما گوشگا ہیں، تعویذ گنڈا گنڈا ہیں یا کہ چی ہے تکساں اے کنگا ہیں۔ یعنی، ہندو مذہب آ 100% توہم پرستی مذہب ہے۔ تو آئی تو صرف ہما توہمیات، مطلب جیسے کہ ایک چیزے مشہور ہے کہ ساری جنک کر نکاح دے گا ساری، ساری ہما موزے کے درچیں یا پودا ہیں، ساری برو گمائی نکاح بہ دے گڑا رشتہ دیر چلت کاں۔ باز اے انچیں توہم پرستی ہندوانی تہا ہستیں، لیکن اے گپا من گوشیں کہ دین اسلام ءِ تہا توہم پرستی ءِ کوئی گنجائش نہیں۔ ہما چیز کہ اللہ اور اللہ ءِ رسول ءَ حکم داتا، آ کامل اور اکمل ہیں۔ اگر ما آنی سرا عمل پیرا بباں، کوئی اعتراضے، کوئی گپے، اے کوئی ملا، مطلب کہ تعویذ، گنڈا سسٹم، اے درسیں چیز ختم باں، بشرطے کہ ما ہما چیزیں سرا عمل بکناں۔ ما اے گوشگ لوٹیں کہ دین اسلام ءِ تہا توہم پرستی ءِ گنجائش نہیں، چونکہ مئے تہا یک طبقہ انچیں کہ آ رندا مسلمان بوتا یا آنی ریلیشن، ٹھیک ہے، رشتہ داری حوالہ بگرے، خاندانی حوالہ بگرے، گما سکھ یا ہندوآں بوتا، تو چیزیں ہنچیں مطلب ایشیں کہ آنی کوئی رسومات آں کہ اے گو کہ مسلمان بوتگاں، لیکن رسومات یل دیگ چو جلدی آسان نہیں۔ تو ہما یک فطری چیزے آنی جوڑ بوتگاں، تو اے چیز شمودا آہتا، جبکہ دین اسلام شہ تمام چیزاں پاک اور صاف ہیں، شہ توہمات۔ ہچ صورت ءَ گنجائش نہیں توہم پرستی ءِ۔ اے ہرچی بوگا اے توہم پرستی ءِ۔ وظیفہ ہما بگوش کہ چہ حدیث ءَ ثابت ہیں، چہ قرآن ءَ ثابت ہیں۔ باقی ما اینکہ روزانہ اے مولوی صاحبان کائنت ہیں، ٹی وی ءِ دیما وظائف گوشاں اور خبر نہ دگہ چے چے گوشاں، ما حقیقت ءَ چاریں کہ درانی جندے مجربات آں کہ کوئی مسنون نہ آں۔ مسنون مطلب ایش کہ شہ سنت ءَ شہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ آں۔ اے وت وتی فائدہ ءِ واسطہ اے چیزاں ایر کنن، منشن کنن تنگو۔ بالکل، حالانکہ، بالکل۔ حالانکہ من جاگہ ونتا کہ کسے کہ گوشی کہ اگو قرآنی آیات یارا یا پیغمبر گپ یارا وتی ذاتی مقصد ءِ واسطہ یوز بکن، پہ دنیا ءِ واسطہ ایشی معنی و مطلب بدل بکن یا کہ ٹرن بدن، موڑ بدن، اے مطلب چہ مستریں گناہاں چہ یکے زانگ بیت انگے۔ دین اسلام ءَ بھی نقصان دے گئے، وتر بھی نقصان دے گئے، تو مطلب ایش کہ یارا ہچ قسم دین اسلام ءِ تہا کوئی حصہ نیست ایں مردم ءَ۔ دگہ یک گپے کرونا وائرس ءِ مطابق چکر رگے، انچوش کہ مئے مذہبی مردمان لہتاں ہمے گوشن کہ مئے مذہب ءَ کرنا چہ پیسر گوشتہ کہ پنچ وہد دست پہ شودے، بزاں ما ساری ءَ سوج داتہ بیاں چو پاک شپا۔ بلے ما ساری ءَ گوشت کہ درہیں مذہب، اگاں ہرچ مذہب کہ ہستیں، اگاں آئی ءِ صحیح معنی ءَ کہ بچاری درا راستی ءِ، گیشتر راستی ءِ یعنی ترا سبق ءَ دیں نا، ما راستی نیمگ ءَ ترا براں۔ گڑا دومی نیمگ ءَ ہندو گوشن کہ ما ہوں کرنا چہ پیسر گوشتہ کہ مارا چو نمستے، نمستے پہ کنی دست ما ملارینی۔ نوں پدا حالت انچو بوتگاں، ادا نوں ما اگہ چوش بکنی، نمستے بکنی، گڑا ایشی بابت ءَ چے بوت کرت کن؟ شما چے گوشی پدا باندا مارا؟ نہ، نمستے کہ اے دست ءِ ملارینگ یا کہ اے کوئی امبے مذہب ءِ تہا کوئی اے وڑیں چیز نہیں کہ تو وضو پہ کن تئی مطلب اش کہ وبا دور کے یا اے وڑیں کوئی گپ نیستیں۔ آ تجرباتی حوالہ ءَ مطلب اش کہ گپا جنگ ءَ کہ اگر تو روزانہ وضو کنے تو ایشی وجہ کوئی یک چیزے مطلب اش کہ اے بیماری ءَ چہ رکینگ بیتیں۔ تو اے کوئی باقاعدہ مستندیں گپے نہ، رسول فرمائتا یا قرآن تہا اے چیز موجود ہیں۔ ٹھیک ہے، باقی ہندو من نزانی چے گوشاں کہ اگر نمستے کنگا چے چے بیتیں، اگر میڈیکلی حوالہ شی کوئی توجیہ بوت کن تو الگ گپے، باقی اے چیزاں مردم ہر معاملہ ءَ پہ زور مذہب ءِ تہا میاری نا، کوئی کہ گپے بیتیں، نوں ما ہمے گوشاں کہ ہر گپا مذہب ءِ شائم ءِ سرا آ تول کنگ مہ بیتیں ہر گپ۔ بیماری کہ تیں معاملہ کائنتیں، ہر معاملہ ہا مذہب شاہ سرا ہر معاملہ تول کنگ مہ بیتیں۔ اور آئی جندے وتی جو زمانہ ہیں، جو عرف ہیں، اور چیزیں میڈیکلی کوئی چیز ہستیں، واقعی اللہ پاک ذات عالی سرا مسلمانانی بھروسہ ہستیں۔ اگر آ وتی احتیاطی تدابیر کناں اور وترا پاک و صاف کناں اور وتی حفاظت ءِ کوشش کناں، ایشی باوجود اگر مطلب ایشی کہ، بلکہ باوجود نہ، بلکہ ایشی ساتھ ساتھ اللہ پاک ءِ کرا بھی لوٹاں، دعا بھی لوٹاں، عافیت ءِ دعا لوٹاں، شہ بیماری ءِ شفا ءِ دعا لوٹاں، شہ وبا ءِ حفاظت ءِ دعا لوٹاں، تو اے دوئیں چیز ساتھ ساتھ چلنت۔ راستیں گپے، اے درا ہمے وڑ کہ تو گوشگ ءَ ات کہ آہانی مانچو اے جستر اے ہاترا ایش کرت کہ ایش مطلب درا سطحی ہیں کہ سربری چیز ہے نا، گو ایشان گو ہما راستی اچ نزدیکی نے کہ مخلوقات وت فٹ کرتگ ہیں، ایشان ارت کنگ ہیں تش۔ بلے تو، منتواراں کہ تو مرچی اہتے متی باز وہد نزوراں۔ تو مارا مئے چاروک و اشکنوکانا، مئے گدان مراگشے، تران مراگشے چاروک و اشکنوکانا ہمے احتیاطی تدابیر کہ اسلامی آں یا شمئے نزدیک آں، شما چہ قسم چون دئیت، چی گوشگ لوٹے؟ تو مئے راج ءَ را کلوہ چون دے کہ ہمے اے وبا چہ رکینگ ءِ ہاترا وترا چون بکنے، خاصیں پیغام اگہ دات کرت کنے، گڑا منتوار باں۔ منی مختصر اور خاصیں پیغام ایشیں کہ شہ احتیاطی تدابیراں ساری ہمیشیں کہ وتی ذہنا صاف ستھرا بکن۔ اور میڈیا ہرچی کہ منفی ایں، نیگیٹو ایں اثرات مرتب کنگ ءِ کوشش کنگ ءَ ایں، آئی گپ ءِ تہا بالکل میایاں۔ اللہ پاک ءِ ذات عالی ءِ سرا بھروسہ بکن اور وتی پنچ وقت ءِ نماز ءَ بکن اور دعایانی اہتمام ءَ بکن۔ آنی تہا اولی ایش ایں کہ استغفار بکن، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ اور آیت کریمہ وردہ بکن، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یاد بدارے کہ روچے 300 گشتاں چی برز اشرا موانے، پرچا کہ کمو چو اے گرم میں اشی تاثیر۔ اور اشی ساتھ ساتھ اللہم انی اسألک العفو والعافیۃ والمعافاۃ فی الدنیا والآخرہ، اور فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین۔ استغفاریں اور وتی گناہانی معافی لوٹگیں، صدقہ و خیراتیں، اے چیزا کہ انشاءاللہ کناں، اور ساتھ ساتھ میڈیکلی حوالہ بھی احتیاطی تدابیر اختیار کناں، انشاءاللہ کرونا ہچ نہ کنتیں، باقی میڈیا ءِ پروپیگنڈا چی وترا بہ بچاریناں۔ کجام، مثلاً کجام پروپیگنڈا انت تو گوشگ ءَ میڈیا؟ ہمے کہ تو گوشتاں ساری ءَ کہ مثلاً پروپیگنڈا کہ ذہنی حوالہ مفلوج کرتا مخلوق را۔ تو سفر یا درائے تو انچو رنگ کنے اولی سرا نا ماس ہمے جست کن کہ برے چون ہے ابا اے بیماری ہستے نیستے؟ تو اے برے بیماری چون ہے؟ آ در مخلوق را ذہنی طور مفلوج کرتا، بیماری ہستے یا نیستے؟ اور تنیگہ اے چیز چکا سازش بوگا کہ اے چنے معاملہ اے اچانک ات اور انکا اشرا زیادہ ہائی لائٹ کنگا ہیں، جبکہ ڈینگی وائرس ءَ چہ چکا مردم روزانہ ادا مرتا، ٹھیک ہے، ہمیں کراچی بوتا، ہمیں ٹوٹو علاقہ بوتا کہ ڈینگی وائرس ءَ مردم مخلوق مرتا، تو ادا وتن ایشی اموات واقع نہ بوتا، اللہ پاک بچارینی، لیکن انکا ضرورت چہ زیادہ اشرا ہائی لائٹ کنگا ہیں اور مخلوق دلے تا یک ترس یا خوف چہ موتا ساری و مخلوق را مکشے نا۔ جی واجہ، منوار واجہ مفتی محمد آصف صاحب کہ تو مرچی مارا وہد دات و شرف دات و دیوان ات۔ شرف مند شما گوشدارگ ات تران مراگش واجہ مفتی محمد آصف صاحب کہ آ اسلامی حوالے ہمیں چیزانی گوشگ آیا کہ بازیں چیز استن کہ سرسری مردم ایشاناں چاگرد تہا تالان کنت اور ہما مردم کہ مذہب مردمانی سر گیشتر عقیدہ داری ہے کہ گیشتر آنی سر بھروسہ کن، گڑا آ ہمیشانی پشتا روت و اگاں راستی ءَ بچارے گڑا ایش یک گناہ چیزے کہ تو مردم ءَ را شہ مذہب ءِ جند ءِ اصلی چیزاں چہ دور کنگ ءَ اور وتی ہما وتی فائدہ ءِ واسطہ آئین ءَ ایر کنگ ءَ آ جاگہ دئیگ ءَ مذہب ءِ سرا۔ بلے دومی نیمگ ءَ چارگ کہ کرونا یک وائرس، یک وبا اے کہ اے وبا یک میان استمانی وبائے منگ بوتا اور دنیا ءِ تہا درہائیں کنڈاں تالان ایں اور ایشی مستریں سبب پھیلگ ءِ نقصان ہمیش ایں کہ یک مردمے ءَ را چہ دومی مردم ءَ چہ گپت کرت کن۔ پمیشکا ہمے احتیاطی تدابیراں یا کہ رکینگی ہنراں، ایشاناں میڈیکلی باں یا کہ اسلامی باں، ایشی ءَ ناں ہمیشانی سرا سکا زیادہ عمل کنگی اور سکا زیادہ ایشی مہر دارگی آں، پرچا کہ ایشی چہ رکگ ءِ اولی ذریعہ اور اولی پدیانک اور اولی راہ ہمیش انت کہ وترا چہ آئی پیسر مضبوط کن اور وترا برکین اور ایشی، اے کرونا وائرس ءَ وتی ایریا ءِ تہ وتی نزدیک ءِ تہ میل۔ منت واراں گوں پروڈیوسر عمران بلوچ ءِ ہواری ءَ مارا رضا بدئیت کہ مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت اور دیمے مراگش ءَ گوں دگہ سرحالے ءَ کائیں گوں شما۔ زندگی شمئے وش بات۔